Mehar, report, A R Qambrani, Dua fried chicken جو افتتاح ۽ بي بي دعا برق جي سالگرهه ملهائي وئي. تفصيل موجب ميهڙ ۽ ڪي اين شاهه ۾ دعا ريسٽورنٽ جي ڪاميابي سان گڏ خيرپور ناٿن شاهه باء پاس تي دعا فرائيڊ چڪن جو شاندار افتتاح ڪيو ويو. افتتاحي تقريب دوران بي بي دعا برق جي سالگرهه جو ڪيڪ پڻ ڪٽيو ويو. دعا ريسٽورنٽ جي مالڪ زبير احمد برٽ ۽ محمد اشرف برٽ پاران ڪرايل افتتاحي ۽ سالگرهه واري تقريب ۾ پي پي اڳواڻ امتياز علي پاشا، ٻٽ فريد خان لغاري، سيد محمد شاهه آف ميهڙ، بدر Pal, Rais Ali Bakhsh Khoso, advocate Riaz Dero, national press club Mehar جي صدر عبدالرحمان قمبراڻي، منظور مهيسر، مير صابر ڪولاچي، شاهد مهيسر سميت وڏي تعداد ۾ سياسي، سماجي، وڪيل، شاعرين ۽ صحافي اڳواڻن شرڪت ڪئي.